ڪندو نقشو سنڌ جو ڪرندو رهندو رت اسان جو چوندو رهندو جيئي سنڌ جيئي سنڌ. رسپيڪٽ اسان جي ڌرتي سنڌ هزارين سالن کان خون خوشحال ۽ خوشحال ڪندو رهيو آهي. هيء ڌرتي انساني رواداري، مالٽي سيڪيولر روايتن، اتحادي انساني امن، عالمي ترقي، بني آدم واري سوچ ۽ وستي جي پوئواري ڪري نه صرف اسان کي ان لاء جاکوڙڻ گهرجي پر سنڌو سڀيتا جي ان خالق رياست، مهذب ۽ باشعور قوم ۽ سماج جي حيثيت ۾ قومن جي درميان بقا ۽ باهمت جي اصول کي اپنائيندي انساني، تهذيبي، ڪلچر ۽ سڀيتا جي ترقي ۾ پنهنجو شاندار حصو ۽ فرض ادا ڪيو. رشتيدار اسان جي جيڪا انتها پسندي اسان جي گهر ۾ هن سماج ۾ گهر ڪرڻ جي ڪوشش ڪري رهي آهي، تاريخ گواهه آهي ته اسان جي صوفي بزرگن ڀٽائي سچل سامي جي ڏنل تعليم انتها پسندي، فتني فساد، دهشتگردي ۽ رتوڇاڻ کي قبول ناهي ڪيو. رشتيدار مذهبن جي هر آنگي جو سڀ کان وڏو مثال ميثاق مدينه آهي، جنهن ۾ نبي اڪرم صلي الله عليه وسلم هڪ وسلم جن سڀني مذهبن کي انهن جو احترام ڪندي هڪ پليٽ فارم تي آندو. اسان کي هتي محل آيل انتها سميت سڀني مسئلن کي تعليم جي دائري مان حل ڪرڻو آهي. آخر ۾ مان پنهنجي شعر جي ضرورت هن جاء کان وٺندس ته. سڄڻ ۽ ساڻيهه کي اڻاسيء وسريا، سڄڻ ۽ ساڻيهه کي اڻاسيء وسريا، هيٺ ڪني کي هوء وطن جي وساريو، جي جهنگ ڪندو تنگ ته ساڙي.